دا آغاز دوستیں دی اجازت نال اللہ سائیں دے پاک کلام نال کرینداں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ دوستو، جیویں تہاکوں پتہ ہے، رانا اعجاز محمود سائیں دی یاد وچ اج بہاولپور دے وچ ترے تقریبات تھن، اور سب توں وڈی تقریب اساڈے دوست، اساڈے بھرا سائیں ریاض بلوچ سائیں کیتی ہے۔ ریاض بلوچ سائیں دی تقریر دے وچ صحافی برادری اور مہان لوگ شامل ہن۔ آپ کوں اتھاں آندے ہوئے تھوڑی دیر تھی گئی، آپ تشریف گھن آئن، آپ دی آمد دا انتظار ہے۔ انتظار دی کیفیت دی اے ہے جو راہ تے دید وچھیسن اکھیں، راہ تے دید وچھیسن اکھیں، ڈیکھ تے ٹھر ٹھر ویسن اکھیں۔ جے تئیں تساں لنگھ نہ اوسو، پپلیاں نہ جھمکیسن اکھیں۔ ریاض بلوچ سائیں تشریف گھن آئن، اپنے دوست سائیں دا، جی ہاں، محمد اسلم خان بلوچ سائیں دے نال۔ اساں سائیں ریاض بلوچ سائیں دی آمد دا شکریہ ادا کرینوں تے سائیں محمد اسلم خان بلوچ سائیں دی آمد دا شکریہ ادا کرینوں اور قاسم خان بلوچ سائیں دی آمد دا شکریہ ادا کرینوں۔ تے میں درخواست کریساں اپنے بھرا سائیں ریاض بلوچ سائیں کوں تشریف گھن اوسن اور سب دے سانجھے دوست سائیں رانا اعجاز محمود سائیں دے بارے چ گال بات کریسن۔ سائیں ریاض بلوچ سائیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اساں جیویں جو سائیں ظہور دھریجہ صاحب نے فرمایا کہ جیہڑا اے اج دا مکانی اکٹھ ملتان اچ جھوک سرائیکی دے دفتر اچ کیتا ویندا پیا، ایں طرح دے اکٹھ اوں وڈی ہستی، مہان شخصیت سائیں رانا اعجاز محمود صاحب، جیہڑے کہ بہاولپور دے وچ ڈائریکٹر محکمہ اطلاعات ہن، اوہدے بعد اج کل انہاں دی خدمات بہاولپور آرٹس کونسل نال ہن، انہاں دے ریزیڈنٹ ڈائریکٹر ہن۔ اور میں اج اساں چونکہ بہاولپور پریس کلب دے وچ وی اک انہاں دے اعزاز وچ تعزیتی ریفرنس دا انعقاد کیتا۔ اوہدے وچ کمشنر بہاولپور اور ملتان توں سائیں آصف خان کھیتران صاحب، رضی الدین رضی صاحب اور بہاولپور دے بہت سارے دانشور، ادیب، صحافی، سرکاری، سماجی، ادبی شخصیات اتھے موجود ہن۔ اور اوہدے وچ جیویں جو میں ذکر کیتے کہ کمشنر بہاولپور وی ہن، اور کمشنر بہاولپور آصف اقبال چوہدری، جنہاں دا تعلق سیالکوٹ نال، فیصل آباد، لاہور اور مختلف علاقیاں دے وچ انہاں دی سروسز رہ گئے ہن، اور بہاولپور دے وچ اج کل کمشنر دی حیثیت نال جے ویلے خدمات سر انجام دیندے پئے ہن۔ کل شام کوں جے ویلے میں انہاں کوں پچھیا کہ اساں پریس کلب دے وچ رانا اعجاز محمود صاحب دے اعزاز وچ، یاد وچ، جیہڑے کہ ساڈے درمیان ایں ویلے موجود کینی، اللہ کوں پیارے تھی گئے ہن، انہاں دی یاد وچ اساں ہک تعزیتی ریفرنس، مکانی اکٹھ کریندے پئے ہیں، تے تساں اگر مہربانی کرو تاں کمشنر صاحب نے آکھیا کہ میرے کل، یعنی اج دا آہدے ہن کہ میرے بہت سارے مصروفیات ہن، سرکاری مصروفیات ہن، لیکن تساں ہک ایسے بندے دا ناں چاتے جیہڑا ساڈے کولوں وچھڑ گیا ہے۔ واہ واہ۔ اور میں سارے سرکاری جیہڑے مصروفیات ہن ہوں ویلے دے، میں سارے کینسل کرینا۔ کیا بات ہے۔ پوسٹ پون کرینا، اور میں تہاڈے بہاولپور پریس کلب دے اوہ مکانی اکٹھ وچ، تعزیتی ریفرنس وچ میں پہلے آساں اور اپنے اوہ رانا اعجاز محمود، جیہڑا بہت سارے خصوصیات دے حامل شخصیت ہے، اوہدے وچ میں شریک تھیساں اور اوہدی اظہار عقیدت، لفظ انہاں دے دیکھو کہ اوہ اک افسر بالا ہن، جی ہاں۔ لیکن انہاں دے چونکہ خصوصیات اتنے رانا صاحب دے وچ اتنے زیادہ ہن کہ انہاں دے بارے چ کہ میں انہاں دے واسطے اظہار عقیدت پیش کریساں۔ کیا بات۔ تے ایہہ ہے رانا صاحب، ساڈے، تہاڈے سارے، ظہور دھریجہ صاحب ہوون، اساں ہن، میرا مقصد ہے کہ ہک انہاں نال تعلق ایہہ ہے کہ اوہ لگدا ہے کہ اساں ہک اپنے دانشور اپنی جا تے ہن، صاحب علم اپنی جا تے ہن، ادیب اپنی جا تے ہن، سرکاری افسر اپنی جا تے ہن، لیکن انہاں چ ہک جیہڑی اچھی خوبصورت گالھ ہئی، میں اج وی اپنے اوں تعزیتی ریفرنس وچ ڈسایا کہ اساں ایں کرونا دے ڈینہاں دے وچ بہت سارا جیہڑا نا، جیہڑے ضرورت مند لوگ ہن، مستحقین ہن، دریاساں بڑی میں تہاکوں ہک اندر دی گالھ ڈساواں، اور بڑی خوبصورت انہاں دی ہک شخصیت دا خاصہ ہئی کہ اوہ انسان دوست ہن پئے۔ کیا بات ہے۔ اور انسان دوستی دی انہاں دی میں ہک مثال تہاکوں ڈیواں کہ اوہ میکوں آہدے ہن، اچھا، اساں چونکہ اوہ مستحقین وچ کوئی راشن دی تقسیم دا، اوہ کوئی ڈویلپمنٹ سیکٹر، NGO sector, مختلف اپنے مخیر دوستاں کولوں کوئی 4000 توں زائد اساں فیملیز کوں جیہڑا نا اوہ راشن ڈتے سے۔ تاں ہر شام کوں نا میں ڈیہدا ہاں، میرے موبائل دے اتے اج وی اوہ میسج کھڑے ہن پئے۔ اوہ میں جے ویلے انہاں کولوں، انہاں پچھیا بھئی کیا تہاکوں ڈیٹیل چاہیدی ہوندی؟ میں آہدا میرے کول ناں، بلدیت جیکوں آپاں جیندی امداد کرن ویندے پئے، تے انہاں شناختی کارڈ نمبر تے انہاں کانٹیکٹ نمبر۔ تے شام کوں میں ڈیہدا ہاں تاں اوہ ترے چار، کوئی بیوہ دا، کوئی یتیم دا، کہیں مسکین دا، کہیں غریب دا، کہیں مستحق دا ناں، بلدیت، شناختی کارڈ نمبر تے اوہ اوندے نال جیہڑا ہے اپنا اوندا کانٹیکٹ نمبر، اوہ میسج وچ ہوندا ہئی۔ تے میکوں سڈیندے ہوندے ہن بچڑا، کیونکہ اوہ میکوں آہدن کہ توں میرا چھوٹا بھرا ہیں۔ تے وڈا جیہڑا بھرا ہوندے، اوہ پیو دی جا تے وی ہوندے۔ تے میکوں ول فون کرے نا، بچڑا، ایہہ سمجھ گیا ہوسیں میں کیوں بھیجن تیکوں۔ اور اتنی خاموشی نال، یعنی بھرم نال کہ ضرورت مند دی جیہڑی انا ہے، اوہ وی مجروح نہ تھیوے۔ واہ واہ۔ اور میکوں آہدے ہن کہ تساں ایندا ذکر اذکار وی کہیں جا تے نہیں کرنا، بس چپ کر تے جے ویلے تساں شام کوں تقسیم کریندے وے نا، تے اوہ شام کوں ایہہ بوہا نمبر ایندے اتے کھڑے تے بوہا کھڑکیسو، میڈا وی کائنا ڈسیسو۔ کیا بات ہے۔ یعنی ایہہ ہن انہاں دے، اوندی شخصیت دے خوبصورت جیہڑے رنگ ہن پئے۔ پہلو۔ اساں سارے دعا کروں کہ اللہ تعالیٰ ساڈے اوں بھرا کوں قبر سکون نصیب کرے، جنت الفردوس وچ اعلیٰ مقام ڈیوے۔ اور جنت وچ میں سمجھدا کہ اوہ جنتی آدمی ہے، اللہ تعالیٰ مزید اوندے درجات بلند کرے۔ بہت مہربانی سر، جزاک اللہ، بہت مہربانی سر، thank you.